كتاب المتين وهو أصدق القائلين وهو قوله الحق. بسم الله الرحمن الرحيم. إن الله يحب الذين يقاتلون في سبيله صفا كأنهم بنيان مرصوص. امداد نا صلوات پر ذرا میرے بزرگو جناب دے سامنے قرآن پاک 28 پارا سورۃ صف آیت نمبر 5 پیش کیتی ہے. اس مجلس عزاز وچ کوئی حافظ قرآن تشریف فرما ہوئے یا کوئی ناظرے پڑھا ہوا موجود ہوئے خاص کروں دے گوش گزار کیا کرے نا قرآن پاک 28 پارا سورۃ صف آیت نمبر 5 پیش کی دیے. سلوات پڑھ کر احمد آباد نا ذرا میرے بزرگو ابتدائے مجلس شبیر جو پاک قرآن دی آیت اس واسطے پیش کیجیے کہ میں شیعہ سنی بھراواں کو دس دیواں مذہب شیعہ دی دار و مدار یا قرآن یا مصطفیٰ دا فرمان. رنجش محسوس نہ کرو تو حق سنوا دیواں. مذہب شیعہ دا ہر شے کنوں سوا جھٹ نبھ ویندے مگر مذہب شیعہ دا ہرگز جھٹ نہیں نبدا نہ قرآن کنو سوا نہ معصوم دے فرمان کنو سوا. سلوات پڑھ رہا ہوں نواز ناظر ارشاد قدرت ان اللہ یحب الذین یقاتلون فی سبیلہ صفا. بے شک اللہ تعالی انہاں لوگاں نال محبت کریں دے جڑے لوگ اللہ دی راہ وچ صف بد کے لڑدن. کانہم بنیان مرصوص او ایویں لڑدن جویں سیسے پلائی جان دیواراں گٹیا ہوں گے. اس آیت دا شان نزول اے آیت کیوں نازل ہوئیے اور سب کو زیادہ اہم مسئلہ اے ہے کہ ہر شخص اپنے خالق نال محبت دا دعویٰ مرے لے. ہر خلق اے دعویٰ رکھ دیے کہ سب کو اپنے خالق نال محبت ہے. ظاہری ہے کوئی شخص نہیں آدا جو سب کو اپنے خالق نال دشمنی ہے. شیعہ ہے سنی ہے بریلوی ہے دیوبندی ہے کسی فرقے نال تعلق رکھن والا مسلمان سب دا اے دعویٰ ہے کہ ساتوں اپنے خالق نال محبت ہے. اس آیت وچ اللہ تعالی نے اے بیان کیتے ہر مخلوق اے چاہندی ہے جس حق اللہ نال محبت ہے. اللہ فرمیندے جو میں دساں جو میں اللہ کو کہندے نال محبت ہے. اس واسطے فرمان قدرت ہے ان اللہ یحب الذین یقاتلون فی سبیلہ صفا. اللہ فرمیندے میں انہاں لوگاں نال محبت ہے جڑے اللہ دے راہ وچ صف بدھ کے لڑدن جٹ دے لڑدن جم جم دے لڑدن. کانہم بنیان مرصوص
اور ایویں جیویں سیسے پلائی جان کنجھاں دیواراں کھڑن تھیاں وہ اوے لڑدن. لیکن اس آیات دے نام کسیدہ نہیں. قدرت نے فرمایا میں اللہ دی انہاں لوگاں نال محبت ہے جڑے میرے راہ وچ صف بد کے لڑدن. جنگ ہک نہیں, ہکا جنگ ہو گیا انہاں مطالعہ چا کری دیا پتہ لگ ونیا ان جنگ وچ کون لڑدا رہیے تے کون بھجدا رہیے. سمجھ آ ونیا سارے مسلمان کو جو این ہستیاں نال محبت رکھ دے اللہ سائیں ماشاءاللہ جنگ بہو سارے ہیں, غزوے بہو سارے ہیں, کئی اتنی جنگوں ہیں جو خود رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم خود تشریف فرماہن. کوئی ایسے غزوے ہیں جتنا حضور پاک صلی اللہ علیہ وآلہ وسلم گھر تشریف فرماہن تے فوج بھیجی نے. میرا خیال ہے کہ میں تو مختصر جیا مشہور مشہور جنگوں ہیں جنہاں دا ذکر نص قرآن نے بھی بیان کیتے کچھ اشارتاں یا کچھ تفصیلاں سنا دیواں تے تسی خود اندازہ کرو جو انہاں جنگاں وچ کون لڑدا رہیا. سروا کرو انداز نہ کرا کئی غزوے ہیں کئی جنگوں ہیں. علماء اہل سنت والجماعت نے اس آیت مبارکہ دے شان نزول جو علماء اہل سنت والجماعت محدثین نے اے بیان کیتے کہ تمام مسلمانوں نے پیغمبر اسلام کی خدمت درخواست کی تھی یا رسول اللہ لو علمنا ساکو پتہ لگ ونیہا ایل آمال احب اللہ اللہ دے نزدیک کیڑا عمل زیادہ محبوب ہے لبذلنا فیہ اموالنا و انفسنا تاکہ اس عمل وچ اساں اپنا مال ہی خرچ کروں ہاں تے اپنی جان ہی خرچ کروں. حضور دی خدمت وچ آ کے انہاں سوال کیتا لو علمنا تاکہ پتہ لگ ونیا اجل اعمال احب اللہ اللہ دی طرف کیڑا زیادہ عمل محبوب ہے سکو پتہ لگ ونیا لبذلنا فیہ اموالنا و انفسنا اساں اوندے وچ اپنا دھن دولت ہی خرچ کروں ہاں تے اپنی جان ہی خرچ کروں ہاں. علامہ خطیب ادیب شربینی مفسر علماء اہل سنت والجماعت نے تفسیر سراج المنیر اے بیان کریں دن کہ مسلمانوں نے پیغمبر اسلام کی خدمت درخواست پیش کی تھی اے آیت لہ آئی کہ ان اللہ یحب الذین یقاتلون فی سبیلہ صفہ ان کو آخرے اللہ تعالیٰ ان لوگوں نال محبت رکھ دے جڑے اللہ دے راہ وچ جم جم دے لڑدے. جڑے ویلے جنگ آ گئی بدر دی احد دی علماء مفسرین لکھ دین کرہ الموت و احب الدنیا دنیا نال زیادی محبت ہون لگی موت کو ناپسند کرن لگ گئے. پھر آئے تو تیرا گئی لما تقولون ما لا تفعلون اتوں نوے کریں دے جیڑا کوئی تسی آدھے ہو اتوں نوے کریں دے جیڑا کوئی تسی آدھے ہو. کل دہاڑا آدھے پیاوے ساکو پتہ لگ ونیہا
جو کیڑا عمل اللہ کو زیادہ محبوب ہے اسا دھن دولت ہی خرچ کروں ہاں کہ اپنی جان ہی خرچ کروں ہاں تے آیت لہائی ان اللہ یحب الذین یقاتلون فی سبیلہ صفا اللہ انہ لوگاں نال محبت کریں دے جو راہ خدا وچ جم جم دے لڑدے صلوات پڑھ ذرا ان دواب نال ذرا اے بعد والے مجلس ہیں جو میں عرض کرے سا جو اللہ دا محبت کرنا دا کیا معنی ہے اتنا پتہ چل گیا اللہ دی انہاں لوگاں نال محبت ہے جڑے راہ خدا وچ ڈٹ دے لڑدن سب کنوں پہلی جنگ جڑی کفار قریش نال مسلماناں دی ہوئی ہے وہ ہے بدر تم دے رہے ہو نا جڑی پہلی جنگ ہوئی ہے نا کفار قریش نال مسلمانا دی پہلی جنگ سن ہجری دو تقریباً ماہ رمضان دی 17 یا ماہ رمضان دی 19 کو پہلی جنگ بدر ایک کافر دا نام ہا او خود مالکہ اون دے نام دی او مشہور ہے پہلی ابتدائی جنگ مسلماناں دی فوج لشکر اسلام 313 236 انصار 77 مہاجر کتنی قلیل فوج 236 انصار 77 مہاجر کل 313 انہاں دے وچوں 313 وچوں دو گھوڑے حضرت مقداد بن اسود دا اور حضرت مرثد ابن ابی مرثد دا باقی سارے پیدل کی سارے لشکر 313 وچوں 80 تھی تلوارا اردو لشکر 1400 گھوڑا باقی سارے ہتھیار بند مسلح جیڑے مقام بدر تے پہنچے تے ابو جہل نے دیتا کا تھوڑا مجمع ہے تکبر آگ جاگا لگا بس اتنے فوجی محمد مصطفیٰ دے ادا سادا ہے سوجا جا لکما بن ویسی یا نوکرا کو بھیج دے اصا انہوں کو گرفتار کرا گنسوں عمر بن وہب ایک کافرہ بڑا بہادر میں کیا ممکن ہے ظاہر کھڑی ہوئے فوج کہ بھائی فوج لکائی بیٹھا ہوئے میں بہنا تو سینج کا کوئی کہنا ویسی جو پتہ کرے میں بہنا پتہ کرے نا تو آپ کو آٹھ سے نہ جو ایہا فوج ہے یا چھپی ہوئی ہے گل سمجھے بیٹھو یا کوئی نہیں میں اس آیت مبارکہ دے تحت تھوڑی جی میں تشریح پیا کرے نا ذرا سلوات پڑھنا ان دواز نا ذرا میں تھوڑی جی ابتدا کر گنا وقت تو آپ کو فرمانی سنوے سن جے کا سکھ نال کو سن سنے تھا میں ضروری فرمان تارے لاٹے نہیں پاؤنا سکھ نال سن سو دا سوے سا نہ ادھارا رکھ دیتا میں ایک مرتبہ نعرہ ہے تکبیر کا فرمان ایک مرتبہ نعرہ ہے رسالت ایک مرتبہ نعرہ ہے ولایت عمد آواز نال سلوات پڑھ رہا وہ بڑا شاہ سوارا بڑا بہادرہ وہ جو آیا
اپنی بہادری دے نظر نال چکر لال لو دے واپس ور گیا تے پیا دے ابو جہل کو او والے چڑھا کھڑا او اٹھ دے آگ لگا فوج بھائی چھپی ہوئی قائم دی. میں تصویر مجموع بیان دیا پڑھنا بھائی فوج چھپی ہوئی تے کہنی بھر وہ جی تھوڑی بہت فوج ہے سارے کا منہ اصل ہوئے تے ہوٹل دے زبان ایویں کٹے دیا جی میں آج آ زبان باہر کٹے دے اتوں میرا شک ہے بھجو کہنی گل سمجھنا جی بے کوئی نہ میں جو پھیرا جی دے تے جلان لائے دے جتھے ساریاں دا منہ اساں دوہا او منہ جو زبان کڈھیں دے اند ہوٹھاں دے پھریاں دن جی میں آئی دا باہو زبان کڈھیں دے نا اتھو میں کوئی شک پہ اے بھجو کہ نہیں او اتو ابو جہل آدھے میں تو کہے ساری فوج کو ڈرے گا پہ ہاتھ میں آئی فوج کروں اے تو بدل تھی آئی انہوں کو دیکھ دے پیلا بھی آئی آپ بھی ڈرے آئی دے ساکو ڈرے نے عمر بن وہب کیا کیتا گھوڑے تو لتھا ان دی چاچی کو ہشایا اٹھ کو ہشایا کہ جی میں پڑھیے ناراض تک نہ تھی سے ابو جال دی داڑھی پوندی آئی کوکھا توڑی میرا ریاسی لفظ جان دے ہو نا اے این جا کو دے نا کوکھا ہیں جی ان پکڑیا سے ہاتھ گھچا دے چھک ماری اتلے بھوا دے کیا تلے بھوا سے جا دے اتو رکھے سے لکھ بے لوگ آگے وہاں کہ آپ سے نہ لڑو وہاں کہنا ہوں میں بڑے سے نہ جو میں بول دینا یا تو بول دے لے میں تے کو سچی گال دسی ہے تو آدھی جو بول دے لے میں تے کو صحیح گال کی دیے او یہ بیٹھے زبانہ کٹے ہیں ننجی میں آج دہا بیٹھے زبانہ کٹے دیا المختصر قصہ جناب بدر وچ جنگ شروع ہو گئی 17 ماہ رمضان یا 19 ماہ رمضان سن ہجری دوں کو انہاں دا جڑا سپاہ سالار پتہ نہیں انگریزی جرنیل دھن یا کرنیل کیا دن سپاہ سالار جے رہا اوہا عتبہ بن ربیعہ اوہا کیا بندہ بھیجا جو اساں اگر اپنے نوکر بھیجو لڑائی کے تو ہی نوکر بھیج اساں ہمسائے بھیجو تو ہی ہمسائے بھیج اساں رشتے دار بھیجو تو رشتے دار بھیج باقاعدہ ترتیب وار جنگ ہوئے حضور نے منظور کر دی اڈو آئے ترے بندے ہپو اتبا بیا اوندا بھرا شہبا بیا اتبے دا پتر آیا ورید اترائے مسلح تھی جائے حضور نے اپنے طرفوں ایک اوز بھیجا ایک معوض بھیجا ایک اون بھیجا اے انساریا اے جڑے لگے انہاں کو اجراس نہ کوارے نار نسی لڑ دے نہ اوز نار لڑتے ہیں نہ معوض نار نہ آؤں نال واپس لڑوائیو اپنے آقا کو اصل رشتے دار آئے کھنے تھی رشتے دار بھیجو او واپس ول لے انہاں کے جناب وہ تو سارے نال نہیں لڑتے وہ آ دن جی اصل رشتے دار آئے کھڑے ہیں تھی رشتے دار بھیجو حضور نے اپنے چچا زاد بھائی عبیدہ کو منتخب کیتا ول حضرت اپنے چچا حمزہ کو منتخب کیتا تیسرا اپنے بھیرا علی کو منتخب کیتا ذرا سلوات کرو نا امداد نا ذرا اور آپ نے فرمایا عبیدہ پاک پیغمبر دے چچا دا پتر عبیدہ تو لڑے اتبا نال چچا حمزہ تو لڑے شہبا نال
میرا بھرا علی تو لڑے ورید نہ. حدیث اج میں پڑھے اللہ جانے ان راز کیا ہے, میرا عقل کام نہیں کر سکتا. آپ کو وڈے علماء کو نہیں پوچھے وہی خاموش ہو گئے. نہ حمزے کو دستار بدھوائی نے, نہ چچا زاد حضرت عبیدہ کو دستار بدھوائی نے, فاماما علا راس بھرا علی کو دستار بدھوائی نے. ایک سوال پیدا ہوں دے جب تریہے ویدے بن کافر دے مقابلے میں علی ولی کو دستار بنو, حمزہ نو بھی دستار بنو, عبیدہ نو بھی دستار بنو. نہ عبیدہ نو دستار بنیے, نہ حضرت حمزہ نو دستار بن, علی ولی دے سر دے امام عرب دے دستار بنی نے. اور فرمائے نے ایویں ایویں تسا لڑائے جیویں جیویں حضور نے فرمایا بن کے انہوں لڑائی شروع ہو گئی. حضرت حمزہ شیبہ نہ لڑے, شیبہ نے وار کیتا, حضرت حمزہ نے رد کیتا, حمزہ نے وار کیتا. میں حدیث وچ پڑھے دوہاں دا تلواری وار کرے نے ٹوٹ گیا تے ڈھال نال ودے لڑ دے ہاں. گل سمجھا دی بھی کوئی نہ کہ حضرت عبیدہ تلوار ماری مد مقابل شیبہ کو ان دا بازو کٹ گیا, ان شیبہ نے تلوار ماری, حضرت عبیدہ کی لت کٹیز گئی, خون لٹ بیٹھے گئے. حضرت امیر المومنین علی بن ابی طالب سلام اللہ وصلاۃ اللہ علیہ نے اپنے مد مقابل کو حضرت نے ولید کو تلوار مار دے فنار کی, پچھو آواز آئی. این آواز دا تبصرہ نہیں جو اے آواز کہیں لکھی, آواز آئی یا علی یا علی تیرے چاچے اتے کتا جو پیا حملہ کرن دے چاچے دی خبر گھن. تیرے چاچے اتے جو کتا پیا حملہ کرن دے خبر گھن. حضرت حمزہ دا قد لمبا, حضرت جو پہنچن فرمیندن چاچا تو سر جھکا کر. حضرت حمزہ نے سر جھکا کیتا, اندے مد مقابل کو فنار کیتا, بل عبیدہ دی مدد کیتی, عبیدہ دی مدد کر کے اندے مد مقابل کو فنار کیتا. حضرت نے قبضہ تلوار ہاتھ رکھ دے اللہ اکبر کے کفار دی سب وچ پہ گئے. سمجھے بڑے میرے بزرگ, میرا ابتدائی یاد رکھا ہے ان اللہ یحب الذین یقاتلون فی سبیلہ صفا کانہم بنیان مرصوص. اللہ فرمیندے میں انہ لوگاں نال محبت کرنا جے میرے راہ وچ جٹ جٹ کے لڑ دے. سلوا پر درم دواب نال لڑا, کفار بھج گئے, پتہ نہیں بدر دا کھوئی چھوڑ گئے, کچھو دے کچھو بھج گئے. حضرت واپس آئے, زخمی چاچے کو اٹھایا, حضرت عبیدہ زخمی کو اٹھایا, پیغمبر اسلام دے کول گھننا ہے. جرے پیغمبر اسلام دے کول گھننا ہے, پیغمبر حشاش و بشاش چہرے نال علی ولی نو گلے لگایا اور پیشانی چومی. میرے آقا فرمینن یا علی اے انہا کی تہا ناز کثرت فوج دے, ساری فوج آئی تھوڑی, اللہ نے مدد کی دیئے 5000 فرشتہ اتارے. وہ قرآن دی نس سے بے خمسطا آلاف من الملائکت منزلین, اللہ نے 5000 فرشتہ نازل کیتا. لیکن قابل غور مسئلہ ہے, لوط علیہ السلام دی قوم دے غرق کرن واسطے ایکو فرشتہ کافی ہے, اس 5000 کیوں لگتے؟ گل سمجھ دے بیٹھے کوئی نہ. لوط علیہ السلام دی قوم کو جڑے حکم دیا قدرت طرفوں چوکے فرشتے ہیں غرق کرن واسطے, آپ نے علماء کو نہیں سنیا؟ ایکو فرشتہ, لیکن 5000 فرشتہ او آ کے فرشتہ تھی کے لڑے. میں معصوم دی حدیث ہوں, پیغمبر اسلام دی خدمت ہے, ابو بصیر راوی معصوم تک سند پوچھے دے کہ پیغمبر اسلام فرمیندن
دوسرے مقام دے اللہ فرمائے جڑے فرشتے لتھنا تے پیغمبر نے اپنے بھرا علی جو تے دستار اماما بدھے او امام دا ہک لڑا اگو تے ہک لڑا تے چکنڈ دے ہک لڑا اگو تے ہک لڑا پچھو اے جناب پیغمبر اسلام نے اپنے بھرا علی دا اماما بدھا تے 5000 فرشتہ لتھا او اماما پہن کے لتھے پیغمبر اسلام فرمائے قدرت نے جڑے 5000 فرشتہ میری مدد واسطے جنگ بدر لکھن سب کے سب میرے بھرا علی دی شکل لکھن یا وجہ ہے جڑے ویلے کفار آئے ہن جڑے زخمی ہن پوچھتے ہن من جا رہا کا پوچھتے کو کئی زخم کیتے وہ آدھا علی والے بے زخمی کنے ویندیان پتے کو کئی زخمی کیتے آدھا علی والے ویندیان بے پھٹوڑے کیتے تے کو کئی زخمی کیتے او آدھا علی والے بے پھٹوڑے کنے ویندیان پتے کو کئی زخمی کیتے او آدھا علی جرے زخمی کنے بچوا گا میں کو پھٹوڑا کیتے علی اس واسطے حضور برمے دن اے میرے بھرا علی دی عظمت ہے بھیرے بھرا علی دی شکل ہے 5000 فرشتے دی شکل علی دی شکل دے لکھن تاکہ انہا کافرہ دے دل میں کہ علی دا روب چھا ہوئے سلوات پر ذرا ہم دعوات منا دے ان اللہ یحب الذین یقاتلون فی سبیلہ صفا اللہ تعالیٰ انہا ہستیاں نال محبت رکھیں دے جڑے راہ خدا وچ اللہ دے راہ وچ جم جم دے لڑدن بس میرے بزرگو میں اتنا شیما کافی سمجھا شیعہ سنی وراج خدمت عرض کرنا تعصب دی اہنک لہارک قرآن دی قسم دے کے کلہ بیج اہل علم کن پوچھ یا پہلی جنگ بدر جو سیے اسلام دی فوج تھوڑی کفار دی زیادی کفار مسلح زیادے گھوڑے زیادے اے دسا ان جنگ دی فتح اور کامیابی دا سہرا کیندے گلے گل سمجھو شیعہ سنی دا متفقہ مسئلہ پہلی جنگ مسلمانہ دی بدر این بدر دی کامیابی دا سہرا جناب امیر المومنین علی ابن ابی طالب سلام اللہ و صلوات اللہ علیہ وسلم سلوات پر ذرا ہم دعوات نال دا بل اس آیت تحت کل تو کوئی چھوٹی جی بھئی جنگ شروع تھا ہم میرا دل چاہندے کہ میں طبیعت والی شوق کرے دے فرمان سنواوا تھا ایک میری اپیل دے غور کی ذکر میرا شیعہ سنی بھرا جیویں علی ولی دے شان تے یا اہل بیت دے شان دے یا محمد و آل محمد دے شان دے ذرا تو سکھ نال دے محبت نال سن دے نا ایویں جڑے پاکاں دا فرمان شروع کرا بے غوری نہ کیتی کا کئی ویلے تیری طبیعت بے چین تھی ویندی ہے کئی ویلے کروٹ دے جے سجے پاسے بانی کئی ویلے کروٹ دے جے کھبے پاسے بانی کئی ویلے اوکھا تھی دے اباشا دے نی اللہ دے نامن ذری اپنے آپ دے کنٹرول کر کے جیویں محبت نال شان سو جیویں محبت نال فرمان سو امنا واز نال صلوات پڑھ ذرا اسنا اشعریہ فی المواعظ العددیہ دی حدیث پہ پڑھدا جا رجل الی النبی صلی اللہ علیہ وآلہ وسلم وقال یا رسول اللہ انی اصومو یا رسول اللہ لا اصومو الا شهر رمضان ولا ازید علی اے اللہ دا رسول میں تیری خدمت وچ حاضر ہویا میں ماہ رمضان دے روزہ دے سوا بھئی کئی روزے نہیں می رکھدا لا اصومو الا شهر رمضان ماہ رمضان دے علاوہ کوئی روزے نہیں می رکھدا نہ سنتی روزے نہ شوال دے روزے نہ رجب دے روزے نہ ذوالحج دے روزے بس ماہ رمضان آندے تے او روزے رکھدا
سمجھ بیٹھے میرے بزرگ. بلا اصل الخمسہ ولا اصلی الا الصلاۃ الخمسہ, بغیر پنج نمازاں دے دیا نمازاں کہیں نہیں پڑھنا, نہ نفلی پڑھدا, نہ مستحب پڑھدا, نہ سنت موقدہ پڑھدا, نہ غیر موقدہ پڑھدا. فریضہ نماز وقت دے نماز فریضہ پڑھدا. اڈو میں فریضہ ماہ رمضان دے روزے رکھدا, کوئی ماہر علاوہ ماہ رمضان دے کوئی روزے نہیں رکھدا. فریضہ نماز پڑھدا, کوئی علاوہ سنتی وغیرہ میں نماز نہیں پڑھدا. میرے اوتے حج فرض ہے نا, لا مال علی, دھن ہے کوئی نہ, مال ہے کوئی نہ, زر ہے کوئی نہ, جو میں زکات دیواں, حج پڑھا, صدقات دیواں. میرے کو نہ مال ہے, نہ دھن ہے, نہ دولت ہے, نہ حج فرض ہے, نہ زکات فرض ہے. میں این واسطے حاضر کیا آنا اینا مٹو پڑھدا وقت نماز فرضا, بھائی نماز کوئی نہیں پڑھتا. رکھدا روزہ فرضا, یہ روزے کہیں نہیں رکھدا. بھائی طاقت فرمایا ہے کوئی نہ جو حج کرا زکات. میں کوئی دسو جرے ویلے میں مر ویسا ہو سا کتا. آنا اینا مستو, اے میری پوزیشن ہے, جرے ویلے ہی پوزیشن ہے, میں مر ونیا ہو سا کتا. حضور فرمایا اذا حفظت لسانك من اثنين وقلبك من اثنين, سن گل, تو اپنی زبان کو دو کما کرو نگاہ رکھ, اپنے دل کو دو کما کرو نگاہ رکھ. گھبرا رہا بہے کے جس میں ہوتا اٹھا ہی تو ہوتا. بیان میرا سمجھا میں سے ہوں آخو تو میں ادارے رکھ چھوڑا یا ڈس چھوڑا زبان یا اندے سوال دے رمز کو دیکھو. نماز پڑھتا فرض, اے بھی میں نہ نفلی نیت کرتا نہ سنتا, نماز فرض پڑھی دے فارغ تے روزے رکھتا فرض. اے جویں لوگ بارہ مہینے روزے رکھ دین, مہینہ سوال دا آ گیا, رجب دا مہینہ آ گیا, شعبان دا مہینہ آ گیا, میں کئی روزے نہیں رکھدا, بس ماہ رمضان دے روزے رکھدا. نالے فرصت ہے کوئی نہ, نہ مالے نہ پیسہ ہے, نہ ٹکڑے, نہ پیسہ ہے نہ حج کرے, نہ نہ مال ہے نہ میرے تے حج فرض ہے, نہ مال ہے زکات دینا, نہ مال ہے فجرانا, بس نماز فرض پڑھدا, روزے فرض ادا کرنا. ہوں میرے دسو مر ونیا کتا ہو سا. فرمایا وَإِذَا حَفِظْتَ مِنْ لِسَانَكَ مِنْ اثنین وَقَلْبَكَ مِنْ اثنین, تیری زبان دو کنا کنو دو کما کنو نگاہ رکھتا, تے دو کما کنو تیرا دل نگاہ رکھے. مایا فل جنا گھبرا دا کیوں جے جے بہت کے جمعیا سا تو میرے رن لے ہوتا. وہ دو جیرا کامر فرمینن زبان تیری نگاہ چا رکھے دو کما کنو. او سنواما سلوات پر ذرا احمد آواز نال ادھے قبلہ بیان فرماؤ, میری زبان کہرے دو کما کنو نگاہ رکھے. میرا آقا فرمینن پہلا پہلا کم الکذبو, تیری زبان جھوٹ کنو نگاہ رکھے. تیری زبان بچ رہے کس کنو, کذب کنو, کوڑ بولن کنو, جھوٹ ہلاون کنو. لوگ سمجھنے سے کیا کروں, جے کر وچ جھوٹ نہ رلاؤں کام نہیں بنتا. ایک آدمی میرا ہم وقت بندہ اہل علم میں کو مثال کیا دے رہے, جے تے ڈگی وچ پانی نہ ملاؤ بڑا لسی بن گئی ہے. یعنی اوندا اے مطلب جے جے تے کوڑ نہ وچ رلاؤ کام نہیں کی بن دے. یہ ہر
روبرو تے کور بناوے تا اسلامی نقطے نگاہ نال معصوم فرمیندے نے زبان کو دو کما کنو نگاہ رکھ مروے سے میرے رلے اسے بہشے انہوں والے اجاری کا دے جے اوکھا ہے تیرا گزاران تے ابو اجار کا دے الکذبو معصوم فرمیندے نے اپنی زبان کو نگاہ رکھ جھوٹ کنو بلکہ میں حدیث معصوم اج پڑھے جناب امام حسن عسکری علیہ السلام فرمیندن الخبائث کلھا فی البیت کل خباثاں ہک کمرے وچ بندن کل خباثاں ہک کمرے وچ بندن ہک کمرے وچ بندن الکذب مفتاحہا اون کمرے دے کھولن واسطے چابی ہے جھوٹ جڑے ویلے جھوٹ بولے سے خباثاں دے کمرے دا دروازہ کھل ویسے گل سمجھن دی جی کوئی نہ یعنی جھوٹ اے خباثاں دا کمرے دے چابی ہے جڑے ویلے جھوٹ بولے سے خباثاں دا کمرے دا دروازہ کھل ویسے اس واسطے مومن دی نشانی ہے الکذب بچونے کور کنو اگر تے گھاٹا ہی آوے بلکہ حضرت امام جعفر و صادق علیہ الصلوۃ والسلام فرمیندن کہ موسیٰ علیہ السلام نے کوہتور دے سوال کیتا یا رب اجو عبادے کا خیر عملا میرا اللہ میکو نسا تیرا بندہ بہترین عمل والا تیرا بندہ ہے تب یہ تو بے ذوق نہیں ہوتی بھائی ذرا سلوات پڑھو ان آواز نہ ذرا ٹھیک ہے پھر وقت طبیعت بے چین کر دیں معصوم دے فرمان حقیقت اور مستقی عمل ہونے کوڑی دوائی ہمیشہ والدین جو اولاد کو پلا رہے کچھ ذوق شوق نال نہیں پیندا کوڑی دوا لیکن فائدہ ہوندے ہوں گا محبت نال سنے سو وچوں دو سو وچوں کوئی پانچ بندے دہ بندے پندرہ بندے بیس بندے ضرور اپنے نفس دی اصلاح کر کے اٹھتے حضرت موسیٰ پہ پوچھتے یا رب پہ اے رب سیاں او کیڑا تیرا بندہ ہے جیڑا بہترین عمل رکھ دے معصوم فرمیندن قدرت دا حکم صادر ہویا موسیٰ میرا او بندہ ہے بہترین عمل والا لا یکذب لسانہ جیڑا جھوٹ نہیں بولے گا جیڑا کول نہیں بولے گا وہ بہترین عمل والا بندہ ہے بلکہ علامہ فتح اللہ کاشانی نور اللہ قبرہ نے اس حدیث کو تفسیر منہج الصادقین فی الزام المخالفین یہ بیان کیتے کہ شخص ہے جا رجل الی النبی صلی اللہ علیہ وآلہ وسلم فقال یا رسول اللہ انا اریدو ان اومن بکا حدیث پڑھنے والی طبیعت بے چین نہیں ہونی معصوم دا فرمان نواز
بابا بہ رہے ہیں مجلس کے بعد، مجلس کے بعد کچھ بہ رہے ہیں، مجلس کے بعد بہ رہے بہ رہے مجلس کے بعد تلوار کو ذرا نماز نہ ذرا معصوم پر میں نے قدرت کا ارشاد ہوا لا یقب وہ لسان ہو شخص آیا پیغمبر اسلام کی خدمت عرض کریں دے یا رسول اللہ میرا ارادہ ہے میں تارے تے ایمان گھننا وا لیکن انا احب الخمرہ والزنا والسرقتا والکذبا حضور پاک صلی اللہ علیہ وآلہ وسلم کی خدمت سے حاضر ہویا عرض کریں دے یا رسول اللہ میں تواری خدمت سے حاضر ہویا میں کو محبت ادا دی کہ میں تواری اتے ایمان گھننا وا لیکن نار گل ہے آنا احب الخمرہ والسرقتا والزنا والکذبا اتے میں کو شراب پیوان نال دادی محبت ہے زنا نال دادی محبت ہے چوری نال دادی محبت ہے کون مارن نال دادی محبت ہے میں اے کر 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 دے میرے لوں میں رکھے پے کہ تیرے نال کلمے پڑھاں دا ایڈا شوق ہے ایڈا ایڈا دی محبت ہے و ان کنا تا گنجائش ہووی کلمہ پڑھا جا دے اے ہی نہ دے گل سمجھا دے دے کہ طبیعت اوکھی نہیں تھی لی پئی اللہ تعالیٰ آباد رکھے شبیر دے معابے نال رکھتا رہے انا اريد ان اؤمن بك تے سچی دا دی جو تیرا کلمہ پڑھا تیرے واعظ دا عاشق ہاں تیرے بیان دا شہدا ہاں ہن کبھی اگنی جلے دی آدھا کلمہ پڑھ سیندا ایندا والناس یقولون انك تحرم لهذه الاشياء لوگ میں گڈرے نہیں نہ کو حرام کی جی بیٹھے خراب کو بھی چوری کو بھی جاری کو بھی چور کو بھی لوگ ڈرے نہیں نہ کو حرام کی جی بیٹھے وہ ہے دامن ایک گنجائے کلمہ ہی پڑھا میری یہ سے کہ پوری جی وے اے ادو نہ کے اے شوق گزر اب نہ لگے وا رحمت للعالمین وسید احمد دیدا حضور مذکرا بے فرمایا تو سچ نال کلمہ پڑھ دے سب کچھ کر سب کچھ کر گھبراندا تو ہے کلمہ پڑھ سب کچھ کر بر کم از کم ایک میری گال من سب کچھ کر ایک خون نہ مار وہاں کے آقا ہے سب کو جنے کو رخصت دیتی میں تیرا پروانا میں ہی تو آلی تیری زمانہ فرما سارے آلی اللہ بار شاتم سب کو جکر ہی تو کور نواز آہد کر میں نہ آدھے آہدے سب کو جکر نہ کور کرنا مرے حضرات نے کو کلمہ پڑھا کلمہ پڑھا آہد ہو گیا حضور نہ توڑ دیا اب وہ آگیا یار جنان کا جتھاں کیا کریں گے انگریز میں کچھ نام نہیں آتا کی پارکیاں کیا ہونے لو شراب وغیرہ تقسیم سے نہ لگے او منہ جاتی ہوں بہ گیا یارہ دوست آ گیا کیا ہے کری کا بھی اس کو میں کہا پوچھتا نہیں کہ پیتا کیوں نہیں کہ یار سارے میرے وباغ سنبھال سارے جنہ میں کلمہ پڑھی ہوں چاہتے ہیں نا کہ ان میں نے وعدہ کی طرح خون ہماری میں اس کو چل بہ گیا جو میں اگر پی وہاں چاہ کہ میرے منہ جو بود آسی تو اب وہ پوچھے کیا کور جو نہیں مارنا جو میں آسا ہاں پیتے ولون دے نزی کے شراب پی ہوا دے بجو اسی پوڑا یہ کور مارا میں دے اسی پوڑا کھاوا کور مارا دے آہد توڑا جو میں کہیں نہیں پیتا دے آہد توڑا کہ آج ہم پیتے اسی میں نہیں پیتا ایک دال جری وعدہ کر رہا ہے میں نہیں پیتا بیان سب جانا چھوڑا چھوڑے کو منتا نہ کرو ان کا کریب دماغ کی جو ہر کی پیچھا پہا خراب خراب پیچھا پہا ان کا کریب دماغ کر دے سب کو بھی آوارا آ گیا چھوڑی چھوڑی جا جو لو فرانی جا مالے فرانی جا مالے وہ پھٹے زاوے نہ کٹے پھٹے کیوں تمہاں جا میں سوچے نہ بینجا آجا مطا مال کا جا تمہاں پکڑی ہی پوہاں
ਤੇ ਮੈਂ ਤੈਨੂੰ ਪੁੱਛ, ਮੈਂ ਤਾਂ ਸਾਰਿਆਂ ਦੇ ਦੱਸਾਂ ਨੱਥੂਆ ਕੰਮੂਆ ਫਲਾਣਾ ਫਲਾਣਾ, ਮੈਂ ਕੂੜ ਕਹਿਣਾ ਮਰੇ ਸਾਂ, ਮੈਂ ਵਾਅਦਾ ਕਰ ਆਇਆ ਜੋ ਕੂੜ ਕਹਿਣਾ ਮਰੇ ਸਾਂ। ਉਹ ਆ ਗਿਆ ਤੂੰ ਨਾ ਮੰਨ, ਖੁਦਾ ਨਾ ਖਾਸਾ ਮਤਲਬ ਤੂੰ ਹੀ ਪਕੜੀ ਪਊ, ਮੈਂ ਸਾਰਿਆਂ ਦਾ ਨਾਂ ਨਾ ਦੱਸਾਂ ਤੂੰ, ਮੈਂ ਕੋਈ ਹਿੱਸਾ ਦੇ ਹਿੱਸਾ ਦੇ ਤੂੰ। ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਉਹ ਚੋਰੀ ਕਰਕੇ ਆਏ ਹਿੱਸਾ ਮੰਗਿਆ, ਦੇ ਯਾਰ ਬਿਧਰ ਖੜੇ ਊ ਆ ਜਾ, ਰਾਤ ਜਗਾ ਰਹੇ ਅਸਾਂ ਕਦੋਂ ਸਾਨੂੰ ਦਸਾਂ ਮਾਰੂਏ ਘਰ ਪਿਆ ਰਿਹਾ ਤਾਂ ਅਸੀਂ ਕੋਈ ਹਿੱਸੇ ਦੂ ਹਿੱਸਾ ਨਹੀਂ ਦੇਣਾ। ਮੈਂ ਕੋ ਹੂੰ ਚੀਜ਼ ਕਨੂੰ ਬੰਦ ਕੀਤੀ ਜਾ ਰਿਹਾ ਤਮਾਮ ਗੁਨਾਹਾਂ ਦਾ ਮੁੰਡ, ਨਾ ਕੂੜ ਮਰੇ ਜਾਂਦੇ ਨਾ ਗੁਨਾਹ ਸੀ ਸਨ। ਵੱਲ ਵਾਪਸ ਆਇਆ ਹਜ਼ੂਰ ਦੀ ਦਰਬਾਰ ਵਿੱਚ, ਅਰਜ਼ ਕਹਿੰਦੇ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾ, ਤੇਰੇ ਹਿਲਮ ਤੂੰ ਸਦਕਾ, ਤੇਰੇ ਹੌਸਲੇ ਤੂੰ ਸਦਕਾ, ਤੇਰੇ ਸਬਕ ਪੜ੍ਹਾਵਣ ਤੂੰ ਸਦਕਾ, ਇਹੋ ਜਿਹੀ ਚੀਜ਼ ਮੈਨੂੰ ਦੱਸੀ ਆਈ ਤੇ ਮਨਾ ਕੀਤੀ ਤੇ ਤਮਾਮ ਗੁਨਾਹ ਨੂੰ ਮੈਂ ਬੰਦ ਕੀਤਾ। ਹੁਣ ਮੈਂ ਤੌਬਾ ਕਰਨਾ, ਤੂੰ ਦੁਆ ਕਰ ਮੇਰੀ ਖੁਦਾ ਤੌਬਾ ਕਬੂਲ ਕਰ। ਮੇਰੇ ਆਕਾ ਫਰਮੈਨ ਵਇਜ਼ਾ ਹਫਿਜ਼ਤਾ ਲਿਸਾਨਕਾ ਮਿਨ ਇਸਨੈਨ, ਅਗਰ ਤੂੰ ਆਪਣੀ ਜ਼ਬਾਨ ਕੋ ਦੂ ਚੀਜ਼ਾਂ ਕੋ ਨਿਗਾਹ ਚ ਰੱਖ, ਆਪਣੇ ਦਿਲ ਕੋ ਦੂ ਚੀਜ਼ਾਂ ਕੋ ਨਿਗਾਹ ਚ ਰੱਖ, ਘਬਰਾ ਨਾ, ਬੈਠ ਕੇ ਜਿੱਥਾ ਮੈਂ ਹੋਸਾ ਤੂੰ ਉਥਾ ਹੀ ਹੋਸੇ। ਚਲਵਾ ਪ੍ਰਧਾਨ ਤਬੀਅਤ ਬੇਚੈਨ ਦੀ ਸੁਣੀ ਪਈ, ਨਹੀਂ ਕੋਈ ਜ਼ਰੂਰੀ ਨਹੀਂ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਸਾਰੇ ਸੁਣਾ, ਕੱਲ੍ਹ ਤੱਕ ਹੋਵੇ ਸਾਂ ਉਵੇਂ ਕਾਲੇ ਜੋ ਲੈ ਦੇਣ ਜੋ 45 ਮਿੰਟ ਕੋਲ ਜ਼ਿਆਦਾ ਪੀਰ ਨਾ ਹੋਵੇ, ਮੁੰਨਾ ਘੰਟੇ ਕੋਲ ਜ਼ਿਆਦਾ ਪੀਰ ਨਾ ਹੋਵੇ, ਵਕਫਾ ਦਿਓ ਕਾਲੇ ਬਿਨ ਦਿਮਾਗ ਦੀ ਜ਼ਰੇ ਸਹੀ ਕਰਦੇ, ਜੇ ਜ਼ਿਆਦਾ ਸ਼ੁਰੂ ਕੀ ਵਜੋ ਤਾਂ ਉਹ ਸਾਰਾ ਜਿਹੜਾ ਖਲਜ ਮਲ ਕਿਵੇਂ ਸੀ। ਇਸ ਵਾਸਤੇ ਮੈਂ ਜ਼ਰੂਰੀ, ਮਾਸ਼ਾ ਅੱਲਾ ਤੁਸੀਂ ਮੇਰੀ ਪੜ੍ਹਾਈ ਜਾਣਦੇ ਹੋ, ਮੈਂ ਤੁਹਾਡਾ ਤਬੀਜ਼ਾ ਜਾਣਦਾ, ਕੁਛ ਬਚ ਗਿਆ ਤਾਂ ਵੱਲ ਕਾਲੀ ਥਾਂ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦੇ ਸਾਨੂੰ। ਅੱਲਾ ਤਾਂ ਆਬਾਦ ਸਾਜ ਰੱਖੇ, ਜ਼ਬਾਨ ਦੀ ਦੂਜੀ ਸ਼ਾਇਦ ਦੱਸੀ ਵੰਡਾ, ਸ਼ਾਇਦ ਬੁੱਝ ਲੈ ਕੇ ਬਿਲਾ ਦੂਜੀ ਕਿਹੜੀ ਸ਼ਾਇ ਜ਼ਬਾਨ ਕੋ ਬਚਾ ਰੱਖ ਦੇ। ਮੇਰੇ ਆਕਾ ਫਰਮੈਨ ਅਲ ਗੀਬਤ, ਮਜ਼ਹਬ ਸ਼ੀਆ ਦਾ ਦਰ ਸੁਣ, ਮਜ਼ਹਬ ਸ਼ੀਆ ਦਾ ਦਰ ਸੁਣ, ਆਲੇ ਮੁਹੰਮਦ ਦਾ ਫਰਮਾਨ ਸੁਣ, ਸ਼ੀਆ ਮਜ਼ਹਬ ਦੇ ਰਹਿਨੁਮਾ ਸ਼ੀਆ ਮਜ਼ਹਬ ਦੇ ਹਾਦੀ ਕਿਆ ਫਰਮੈਨ। ਅਲਗੀਬਤ, ਜ਼ਬਾਨ ਕੋ ਦੂਜੇ ਕੰਮ ਕਰੂੰ ਬਚਾ ਕੇ ਰੱਖ। ਅਲਗੀਬਤ ਮਜ਼ਹਬ ਸ਼ੀਆ ਵਿੱਚ ਗੀਬਤ, ਗਿੱਲਾ ਕਰਨਾ ਕਬੀਰਾ ਗੁਨਾਹ ਹੈ, ਗਿੱਲਾ ਕਰਨਾ ਕਬੀਰਾ ਗੁਨਾਹ ਹੈ। ਮੈਂ ਕਿਆ ਅਰਜ਼ ਕਰਾਂ, ਮਾਸੂਮ ਦੀ ਹਦੀਸ ਦਾ ਪੜਦਾ, ਅਮਾਲੀ ਦੀ ਹਦੀਸ ਦਾ ਪੜਦਾ, ਮੈਂ ਆਕਾ ਫਰਮੈਨ ਅਲ ਜਲੂਸ ਫਿਲ ਮਸਜਿਦ ਇੰਤਜ਼ਾਰਨ ਲਿਸਲਾਤ ਇਬਾਦਤ, ਮਸਜਿਦ ਦੀ ਨਮਾਜ਼ ਤਾਂਗ ਵਾਸਤੇ ਬਾਣਾ ਇਬਾਦਤ, ਭਾਵੇਂ ਕਈ ਸ਼ਾਇ ਨਾ ਪੜ੍ਹ। ਗੱਲ ਸਮਝੇ, ਕੋਈ ਨਾ ਮਸਜਿਦ ਵਿੱਚ ਨਮਾਜ਼ ਦੀ ਇੰਤਜ਼ਾਰ ਵਾਸਤੇ ਬਾਹਣਾ ਕਈ ਸ਼ਾਇ ਨਾ ਪੜ, ਇੰਤਜ਼ਾਰ ਨਮਾਜ਼ ਵਿੱਚ ਮਸਜਿਦ ਵਿੱਚ ਬਾਹਣਾ ਇਬਾਦਤ। ਤੂੰ 2 ਘੰਟੇ ਬੈਠਾ ਰਹੇ, 4 ਘੰਟੇ ਬੈਠਾ ਰਹੇ, ਤੇਰੀ ਨੀਅਤ ਨਮਾਜ਼ ਦਾ ਵਕਤ ਅਸੀਂ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਸਾਂ, ਇਮਾਮ ਦੀ ਖੈਰਾਤ ਤੂੰ ਸਦਕਾ, ਇਮਾਮ ਪਰ ਮੈਨੂੰ ਮਸਜਿਦ ਤੇਰਾ ਬਾਹਣਾ ਇਬਾਦਤ। ਪਰ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਤੈਂ ਗਿੱਲਾ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦਿੱਤਾ, ਇਬਾਦਤ ਖਤਮ। ਜੇ ਤੋਰੀ ਤੂੰ ਗਿੱਲਾ ਸ਼ੁਰੂ ਨਾ ਕਰੇ ਸੇ ਇਬਾਦਤ ਤਹਰੀਰ ਦੀ ਮਸਜਿਦ ਚ ਬਾਹਣਾ, ਬਲਕਿ ਮੈਂ ਹਦੀਸ ਪੜ੍ਹੀਏ ਜਰਾ ਮਸਜਿਦ ਚ ਨਮਾਜ਼ ਆ ਪੜ੍ਹੇ, ਤੇ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਨ ਦੇ ਬਾਅਦ ਬਈ ਨਮਾਜ਼ ਇੰਤਜ਼ਾਰ ਇਹ ਬੈਠਾ ਰਹੇ, ਮਾਸੂਮ ਫਰਮੈਂਦੇ ਅੱਲਾ ਫਰਮੈਂਦੇ ਇਹ ਮੇਰਾ ਮਹਿਮਾਨ ਆਇਆ ਬੇਟੇ, ਸੱਚਾ ਗਾਲੀ ਲੱਗ ਜਾ ਤਾਂ ਔਖੇ ਹਨ, ਅਸਾਂ ਬਾਹਰੋਂ ਲੰਘ ਜਾ ਕੇ ਸਲਾਮ ਭਰ ਛੁੜੇ ਦੇ, ਵੱਡਾ ਦਰ ਖੁਦਾ ਦਾ ਉਥਾਂ ਹੀ ਖੁਸ਼ ਰਹੇ। ਕਦੇ ਜ਼ਮਾਨਾ ਆਸੀ ਕਿ ਇੱਕ ਮਹੱਲੇ ਚ ਮਸਜਿਦ ਹੋਵੇ ਤੋ ਗੈਰਾਬਾਦ ਹੋਵੇ, ਬਾਹਰ ਲੰਘਿਆ ਗਿਆ ਪਤਾ ਨਹੀਂ ਹੈ, ਇਜਾਦ ਸਿੱਧਾ ਗਿਆ ਬਾਹਰ ਲੰਘਿਆ ਗਿਆ, ਸਲਾਮ ਕੀਤੀ ਬੜਾ ਗਰ ਖੁਦਾ ਦਾ ਆਬਾਦ ਰਹੇ, ਅੰਦਰ ਨਾ ਗਿਆ
نہ وضو کیتا نہ نماز پڑھی نہ بہاری دیتی نہ روشنی دے بڑا در خدا دا میں آپ جا دی جال پہ گیا تو آدھی جا دا میں پتا کوئی نہیں مطلب تو جا کو جو سادے تو سیٹ کیا کرے گا میں اپنے مقام کی گل کیا کرے گا چھوڑ دے اس جہولت کو میرے آقا فرمیندن ناراض نہ تھی نماز دے پڑھن کی خاطر بہنا مسجد بہنا عبادت اللہ فرمیندے اے میرے مہمان ہیں میرے گھر آئے بیٹھے ہیں میرے زوار ہیں غیبت دوسری حدیث سناوا میرے آقا فرمیندے الغیبت یاکل الحسنات کما تاکل النار الحطب معصوم فرمیندے گلا کرنا مومن دا اے نیکیاں کو اینے کھاویں گے گلا جیویں بھال لکڑیاں کو کھاویں گے ان شاء اللہ تعالی ول ہی غیبت کے بارے کل تشریحات حدیث سنے تھا ہم تاری طبیعت بے چین نہ کیے اللہ کا کوئی شبیر دے مہاد نال آباد دے شاد رکھے پھر جملہ ارمان دا سنواوا چاہ پانچ منٹ رہ گئے باقی اللہ تعالیٰ آباد دے شاد رکھے شبیر دے مہاد نال وسر ہے میں سید دی دعائی جناب امام حسین علیہ السلام نانے دی گود وچ بیٹھن عرض کریں نانا میں مسئلہ پوچھنا دسو غالباً میری دیکھ بھال ہے عمر پاک صدیق دا سن 4 سال دا نانا میں تو یہ دسو جہان دا دل کیڑی ہے جتنے کبھی 5 منٹ توجہ نال سماج فرما جہان دا دل کیڑی ہے میرے آقا فرمیندن حسین بچڑا دو جہان دا دل قرآن پھر جناب امام حسین سوال کریں نانا سائیں قرآن دا دل کیڑی چاہے میرے آقا فرمیندن قرآن دا دل یاسین ہے پھر امام حسین علیہ السلام عرض کریں نانا یاسین دا کیا معنی ہے میرے آقا فرمیندن حسین یاسین تیرا نانا ہے پھر امام حسین بجن نانا پھر تمہارا دل کا ہے ذرا کچھ یاد رکھ دے دو جہان دا دل قرآن قرآن دا دل یاسین یاسین جناب مصطفیٰ بل پوچھن نانا تسا اے دسو یاسین چیز ہوئے تسا ہوں تسا دسو تھوڑا دل کون ہے حضور فرمائیں یا بنیا انتا میرا دل تو ہے جیڑ فرمائن ہے میرا دل تو ہے حسین علیہ السلام کے اکھیں تو آنسو نکلیں پر میں نے نانا تعجب کی بات نہیں ایک تعجب کی بات نہیں کہ تیرے دل سے تیراں دی بارش ہوئے کہ تیرے کلمے والے دے دے رہے ہیں تعجب کی بات نہیں تیرے دل سے تیراں دی بارش ہوئے کہ تیرے کلمے پڑھ والے دے دے رہے ہیں اے لفظ سینے پہ ہم کہ جناب زینب خاتون آ گئی ہے آج عرض کریں گے نانا میرے بھرا نال تواری کئی گال بیٹھی دی آئی میرے بھرا نال کئی گال بیٹھی دی آئی جیڑی گال پہ کریں لیا ہو منڈ کرو میں تو سنواؤ
جناب امام حسین عزرن نانا جان ابتداد جو کچھ میں پوچھے کچھ سلام متا آخری جملہ میری بھیڑ کو نہ دسائے ہمیں جو پر میں نے آخری جملہ میری بھیڑ کو نہ سنوائے تیرا آخری جملہ جرا حسین فرمیں نانا تعجب نہیں تعجب نہیں جو تیرے دل اتے تیرن دی بارش تھیوے امام حسین سمجھ دیا جو میرے نانے سنوایا جاج میری بھیڑ برداشت نہ کرے گی ابتدا تم گھن کے انتہا تک سنونے ہیں میری بھیڑ یہ حسین پوچھے یہ میں دسے یہ وہ سوال کیتے یہ میں جواب دیتے جڑے ویلے آخری لفظ جو میں کو جڑے ویلے میں آ کے میرا دل حسین تو ہے اولے رسول پاک دے ارش ہے جو آن تو نکلا بی بی آجے نانا رونا کیوں ہے والتائی کا آگے میرے ویر کو امام حسین علیہ السلام نانے کو دیکھ جیسے اچھا نانا دسرے میری بھیڑ کو میرے آقا فرمینے میری زینب دی میں ہوں کو جرے گئے تیرے بھرانے آگے تعجبے تیرے جلد تیروں کی بارش تھیوے کہ تیرے کلمے پڑھنے والے دے دے رہن یہ الفاظ آج دے بی بی آج یا جدہ جرے ویرے میرے براد تیرہ دی بارے سے بھی کیا میں دیکھ سا اللہ لعنت اللہ علی القوم الظالمین وسیعلم الذین